مرچی مئے ادا سنگتانی جمع بیگ و یکجا بیگ ءِ مستریں مسئلہ مئے بے روزگار کنگ ءِ۔ و مئے بے روزگار کنگ ءِ مستریں مردم جو ہستے مئے نمائندہ ایں، واجہ مولانا ہدایت الرحمان ایں و حق دو تحریک ایں۔ و آ روچی ما حق دو تحریک ءَ را سپورٹ کتا، حق دو تحریک ءَ را ما ووٹ داتا، واجکار ءَ را ما دیما آورتا تاکہ مئے روزگار بحال کنگ بہ باں، مئے مشکلات حل بہ باں، ٹھیک ہے نا؟ ایشی ءَ چہ باوجود مولانا ءِ آیگا چہ بعد مئے مشکلات گیشتر بیتگا، ما بے روزگار کنگ بیتگیں اور روچ پہ روچ مئے مسئلہ گیشا چہ گیشتر بیگایاں۔ مرچی مارا پیک اپ گاڑی ما زرتگاں وتی، ٹھیک ہے نا، ما رہیں اودا تلارا نندیں، سئے سئے روچا، چار چار روچا مئے گاڑی ہستیں راہ دئیگ نہ بیاں، ما اوشتاتگیں اودا پہ شد و تون، ٹھیک ہے نا، مئے روزگار بند کنگ بیتا۔ اور کنٹانی ہمے وڑا، کنٹانی کتا ٹوکن سسٹم سرا، اول سرا مولانا صاحب ہمے گپ جتا بیتا کہ من کنٹانیا ٹوکن سسٹم ءَ ہچ وڑا نئیلاں۔ آ روچی مولانا ءَ ووٹ نہ گپتا بیتا، ہمے گپ جتگ انت کہ کنٹانی ٹوکن سسٹم نہ بی۔ و جبکہ مولانا ءَ ووٹ گپتگاں، مولانا مرچی اتکا سیٹ سرا نشتا، کنٹانی ٹوکن سسٹم سرا کتا، وت شتا نشتا خاموش ہے، نہ مئے ہبراں گوش داری، نہ مئے ملت ءِ سجیں مخلوق بے روزگار کتگے، نہ اشانی خیال آئیں۔ چی کہ مئے نندگ ءِ مقصد ہمے بیتا کہ کنٹانی ءَ ہر روچ ہمے اڑ جنجال ہست مئے واسطہ۔ ما ہستیں، کنٹانی تک ہستیں، بلے مسئلہ روچ پہ روچ مئے بڑانا۔ و بایدیں ما انتظامیہ گوشگائیں، مئے ایم پی گوادر ءَ گوشگائیں، یک دستبندی کنگیں، ساری ءَ اے جاگہ ءَ ما نشتہ بیتگیں، ہمے مسئلہ ءِ بارہ ءَ مارا 10 روچ ءِ ٹیم داتا بیتا، پدا ٹیم پدا مزید بگڑتا بیتا۔ مئے ضلع گوادر ءِ واسطہ کنٹانی واسطہ یعنی آئی ءِ سرا پابندی ملکی اور مئے پک اپ والانی واسطہ جیونی بھی شر یا کہ کنٹانی بیتے، ادا بھی آئی پابندی ملک بیتے۔ و دومی مئے ضلع گوادر مردمان تلار چیک پوسٹ سرا اودا بھی ذلیلاں۔ اگاں اے ذلیل کنگ بیتاں، یعنی ما یک ایکشنے زیریں، یک راہ عملے زیریں اور برا پدا ہم گوشگائیں کہ مئے ایم پی گوادر ءَ کہ مئے گپ بروک توئے نی۔ اگاں تو نہ برت، ما راہ عمل ءَ وتی طے کنیں، مزید ترا پریشان کنیں۔ اور یا ڈی سی دفتر بھی یا کہ تئی لوگ بھی یا کہ سر کراس بھی، سئیں جاگہ توکا ما دھرنا دیں، ما احتجاج کنیں، ما ہر روچ درکائیں، تو مارا ہر روچ ذلیل کنیں، ما ہر روچ ما شمے روڈا بند کنیں۔ بر ما مسئلہ مرچی کنٹانی مسئلہ سرا ما پریشان ہیں۔ تو یبرے پیسرا ما ہمیں مسئلہ توکا کپتگیں۔ تو اللہ تعالی آ مسئلہ مئے حل کتا بیتا، مولانا مئے کوشش کتا، اے مسئلہ مئے حل بیتا۔ ہنی دوبارہ مارا پدا ہمے چنگل توکا بند کتگے، ہنی واجہ چیزے نپراں مئے وتیگاں، ڈنیاں نہ، مئے وتی پارٹیاں، کلدانیگاں، پانوانیگاں، و آہانا کمیٹی بنائینتا، و آ زیرگاں ہمے ٹوکنا وتی رنگا بہر کنگاں، و مئے غریب کہ ہرچے ہستیں صادق بازار، کلر بازار، حمل بازار، و پانوان، اشانا ہچ نیستیں۔ و مئے آخری نتیجہ ہمشیں، ما چیا داتا، میڈیا داتا، نی مئے ہمشیں، ما مولانا تئی لوگ دپا کائیں وتی تمبواں جنیں۔ و مئے مسئلہ تو حل بکن، اے مردمانا چہ کمیٹی بکش، اے کمیٹی وڑگا اے وڑا ببی، و مئے ہرچ غریبے ہستیں، اے درو در کنگ بیتا۔ و اے چیز منا گوناں گوں، مثلاً پی ڈی ایم منا آخری گونا، آخری روچا مست مئے نام کایاں، ماشتگنا مئے ٹوٹلی مردمانی نام نے۔ ہرچ نامے ہستیں، یکی ءَ 20، یکی ءَ 15، یکی ءَ 30۔ کہ مولانا باریں مارا کمک بکن، مارا مدد بکن۔ و آ مردم مثلاً مئے نقصان دیگ درانا انیگا چے نا، پیسرا چے مارا دلسیا کتگے، زمین بارا بی بی یا کمبا بارا بی بی یا آپ بارا بی بی۔ باقی ما شامانی میتگا نشتگیں، مارا ہچ نیستیں۔ نی اے ہبر واسطہ تئے مولانا باید ایکشن بزیر، اگر نکو تو بعد اے آتوارا چنت کنٹانی بند کنگ بی بی۔ اگر کنٹانی بند نہ بی، ما وتی کمزوریں پاداں گوں نہ تئی لوگ دپا رسیں۔ ما نہ روڈ بند کت کنیں، نہ حکومت نقصان دیں، ما تئی لوگ دپا کائیں وتی تمبواں جنیں، دگہ ہچ راہ نیست۔ سلام۔